Bimeşe bi linga here bal mala Xwedê ve, beyta Xwedê. Nawiyen el Kabe te, niyeta wî Kabe be. Yanî berê berê pir wisa kirine ez wina mesela pênc cara, şeş cara, heft cara bi piya çûne hecê û hatine. Ew ew îtyan e û ya çûndina beytê, fel mezheb wucûb û îtyanî çûndina beytê bê hecê ne wabe. Yanî dibêje nezir bike ku ez ê herime mala Xwedê, beyta Xwedê we ya xwe de bi meşkiyê we ya xwe de ez ê herime beytê wê gavê here gere hecekî ya umrekî. Mene. Bi qewlî min terîqî ji terîqekî la yecibu zalike hemlen lin nedrî alel caizî. Hemla nedrî li ser cayî de yanî ku fikir bike çi maneyetekî engelekî tune dime ne wacib e. Çimkî ferziyeta wî kêm nana tune. Mene. Wefî wel ewel û qewlê ewel dibê ku dê fel meze wucûb û îtyanî yehmîlu alel wacibî nezra wacib we în lem yenwî ke'bete welew kî beytullah niyeta wî ne ke'bete ve qîle yehmîlu aleyha yehmîlu aleyha hemla li ser ke'bê bike û wel asah la yesihu nezru. Tamam xweş. Asah ew e ku nezra wî ne sahîh e. Fe in nezere el îtyane lem yelzemhu meşy. E nefs bike ku ez ê herim ne lazim e ku peyatî herim. Fe lew erû dibê ez herim beytê ne lazim e ku zinda herim. Çû din ye ser fe lew erû feşy. We in nezere el meşye ew en yehicce ew yehtemîre maşye fe lazemhu meşy. Bigavê meşî were. Wesanî zereqa şilaw er-rukûbî were siwarî. Fe în kâne qâle ehüccü maşiye maşiye hecî bikim fe min heysu min ciyê ku îhramê girê de ew ê ji wê derê bimeşe. Min el miqatî yanî ji miqatayê bimeşe ji mala xwe nameşe. Ew qeblehu ya berî miqat. Ve în qale emşî îlâ beytillâhî teâlâ, ez ê bimeşim di bal beyta Xwedê ve. Fe mîn duweyletî ehlî, ji ji ehlî yan ji memleketê xwe, ji bajarê xwe. Ehlîhî yanî ehlê ku? Demî Ehlê xwe. He, ehlê mêrik. Erê. Tamam. Min duweyletî ehlî yemşî fîl asra. Wesanî yemşî min heysu yuhrîmû. Qewlê dudiya na ku gel kê derî ihram bê de wê dikê. Ve îzâ ewcebne el meşye, wexta ku em bê meşî lazim e, ferekibe li uzrîn, bû ku nexweş ke nikare xwe rê here, batilî ye, siwar bibe eczeehu kafî dike. Ve aleyhî demin fîl asr, gere xûnkî bide, li terkîhî el wacibe, tiştê ku wacib kiriye li ser xwe terk bike. Wesanî la deme aleyhî û li ser tune kema lew nedera selate qaîmen bi ew mir nezr ki me ji piyal mêj kir ve salla qaîmen li izzîhî bi ku ecze neqşeyê aleyhî tişt li serê tune yanî di vê durumê de ew jî wekî wî ye tişt. Mene. Eger we ew bîla uzîn bê uzîn û te dê bimeşim û rab bi siwar bibe, ecze û alel meşhûr kafî dike liennehu lem yetruk îlla heyeten îltizama ew heyeta meşandinê terk dike wekî nêka ehedê xwe bikî. Û aleyhî demmin serê xwînekî heye li terafihîhî ji bo ku xwe mirefeh dike yanî xwe zengîn dike bi terkiya bi terka heyeta ku lazimê xwe kiriye gere peyatî bike. Mele. Wesanî meşûre qasî la yujzîhu yanî mecbûr nebe rabe li hespê siwarê nabe. Çima? Li'ennehu lem ye'ti bima iltezemehu bissifeti ma'a qudratihi aleyha. Çimkî piyaniya ku nayê kiriye lazim xwe li ser xwe ferz kiriye wî sîfetê ku çiye meşandine û ya nika piyayê çi lazim sîfetê Mele. We dema fil meselekê. Dengê te îro xweş nayê Seyda, nizam çima. Ew kê bide nêzî xwe. Ewe dem û fil meselê. Her du mesela de jî xûn şad bû. Bede. وفي قول بدنة دمك ووجوب المشي فيما ذكر في العمرة حتى يفرغ منها. وجوب المشي فيما يكون ما ذكر يعني يكون نزل بك المشي على في عمره حتى يفرغ منها حتى عمره بخل عمره يكون. مال. يعني طاف بيت السعي صف ومروة بكاو. مال. وفي الحج حجينا وجوب المشي حتى يفرغ من التحليلين. تمام. تحليل أول رجم الشيطان تحليل دياجي طواف بيتي بشتي رجمته. مال. بشتي رجمي وحتى أوجي حتى قربان هذا بشتي قربان. مال. وقيل قيل يوتي من الأولين. أو تحليل أول يعني أوكي تاشر معي. مال. ولو الركوب بعد ذلك بشتي تحليل أول وتكرر. قال الرافعي رافعي رحمه الله قلت والقياس أنه أمر إذا كان يتردد في خلال أعمال نسكي لغرض التجارة وغيرها فله أن يركب. قياس أبا أنه بملكه إذا كان يتردد شدهات في خلال أعمال نسكي بأراك وشكرا حجة قد كر إذا شدنو هاتني أبو نجم الطواف فلان بيوانا شو تجارة مجارة تبقى شو كان ألشبش ماشي وغيرها غير تجارتي فله جرهي أن يركب سوى أم يج حاجة ناي حسابه إجا لوما كود كاره رسواره بله. ولم يذكروه فقيه أذكر بيه وينكية وسكت عليه في الروضة روضة ذلك أبي أوي سكنيا أخو النبي. ومن نذر حجا أو عمرة لزمه فعله بنفسه بجاء أبي عرم حجية دام أمريكا أو بنفسه. إن كان صحيحا أجد صحيح. فإن كان معضوبا أجد معضوبا يعني عذرلي معضوب يعني عذرلي عذرلي بالسنابة كما في حجة الإسلام أو يكدي كذا. سيدنا معضوب شيء يعني؟ معضوب عذرلية. ها عذرلية. عذرلية. تمام. ملك نقبال زنگینه اما می‌کنه دنگی شقت می‌کنه. يقلش العربية وحيشتي وده مجبور يجيش. ويستحب تعجيله عجلكنا حجي في أول زمن إمكاني لأول الزمن كان يجيشتي شفنا حجي واندرت براءة سمت. عجله بك جنوب سنة داوي جوين ندراوي خلاص. فإن تمكن إن كان شدريتي والتي متأخرة فمات حج من مالي ما بيجي حج. وإن مات قبل التمكن أو باسبورته شيء كذي أسبب عاطف مراجعة ولا شيء عليه حج. وإن نذر الحج عامه وليس الأربع حج وأمكنه يمكنه يجدك الذي له لازميته أضيعه. إن منعه مرة بعد الإحرام اشتكاك إحرام النقشين يشتغل وجب القضاء وجب أو عدو أو سلطان يا النيار ناش نيار أفندي ويا سلطان ناش أو رب دين الخدير دينا ناش لا يقدر على وفاء دين كل قرن. فلا على دين لا يقدر على وفائه أو ده صفة دينية يا سيدا. دين كل قرن. فلا قضاء في الأزل. على في الأزل. أو صد عدو أو سلطان بعد ما أحرم في إحرام قريتايه. قال الإمام أو امتنع عليه الإحرام للعدو. فلا قضاء على الناس. دوام إحرام سليم كرسي بجنوب نيال في شيء فلا قضاء على الناس. يعني وقع حديبية بل. وخرج ابن سريج قولا بوجوبه وفيها واجب. قولا كذا. امتنع عليه الإحرام للعدو قلت وحكى الإمام هذا الخلاف في المرضي يعني نعدو نقش بجيب وإن لم يمكنه في العام إيصل قلت إيصل نكره قال في التتمة بأن كان مريضا وقت خروج الناس. ولم يتمكن من الخروج معهم. ولم يتمكن من الخروج معهم ولا نكره أو لم يجد رفقة أضلنا. وكان الطريق مخوفا. أه؟ كان الطريق مخوفا. لا يتأثر إلا أحد سلوكه. كان يكتب إنسانا دينه. فلا قضاء. فلا قضاء قضاء عليه. كما لأن المنزور حج تلك ولم يقدر عليه. ولم يقدر عليه كما لا تستقر حجة الإسلام والحالة هذه. عكس. وهذا ما في الرضة كأصلها في المسألة أو نذر صلاة أو صوما في وقت منعه مرض. وأدي السعد فلان وقت الميش بك وقضي نقوشين نهج أو عدو يا نيار نهج وقد وجب القضاء. كما لتعين الفعل في الوقت. معينة ويكني وي وقت دا كتل خنزل. أو نذر هديا. هديا كيش قلنا كأن قال لله علي أن أهدي هذا الثوب إلى أو الشاطئ إلى مكة. هذه الجلية في بزي بشن مكة هدي ولا بشر كم فقيرة. الذي ما هو حملها إلى مكة والتصدق بها بعد ذبح ما يذبحه منه. تجي وشاجك كلام بالودر شاجك وحدة على من بها إكل مكينة من الفقراء والمساكين. يعني شكنا فقير هنا نفسه. هنا والله مصاب قرن فقير ويدري. وبدل ما يعني أهلي ويدري مين؟ أهلي ويدري مين؟ أمر وينه؟ أو نذر تصدقا من أهل بلد معين. صدقاش أهل بلدك معين الذي موت سواء مكة أو غيره. أو نذر صوما في بلدي. ليش ولد ديار بكر قال ما هذه وجه رمضان هرم هذه ما هذه هم سر وجه ديار بكر لم يتعين. فله الصوم في غيره سواء عين مكة أم غيره. تمام. وكانت صلاة نذرها في مكان فلان دليل مشكل لم يتعين. إيش واجب نابه إلا المسجد الحرام كل شيء يا واجب. خير أو يعني. يتعين. وفي قولي ومسجد المدينة والأقصى أوجد كذا فريق فأنا جبته واجب أول. كنت أخذ من الرافعي في الشافعي الأصغر. تعيينهما كالمسجد الحرام والله أعلم. أين المسجد الحرام والمسجد الأقصى؟ المسجد الحرام والله. تمام. تمام. المشكلة ما هذه فضيلة. وايد دبي أظن لاشتراك الثلاثة في عظم الفضيلة. لاشتراك ثلاثة في عظم الفضيلة. ونظرا لقول الآخرين. ونظر القول الآخر سيدنا للقول الآخر ونظر القول الآخر إلى أنهما لا يتعلقان بهما نسك. لاشتراك الثلاثة في عظم الفضيلة ونظرا لقول الآخر إلى أنهما لا يتعلق بهما نسك بخلاف الأول. إيه عليه نظرة شيء ونظر القول الآخر كف عليه يعني القول الآخر بكف عليه نظرة. ونظر القول الآخرين. إيه فعل كيف قلنا آمن فعل آمن أول. ونظر الفعل الآخر ونظر القول الآخر إلى أنهما لا يتعلق بهما نسك. مسألة مثلا أيات كتيا كون ترجيح شيء ترجيح تعيين دبن. إذا قول آخر كنت بترجيح نابن نظر أويان هي ونظر القول الآخر إلى أنهما مسجد الأقصى ومسجد الأقصى. النبوي لا يتعلق بهما نسك. Tamam. بخلاف الأولي أبا كعبة أبا مسجد الحرامي نوصل. وعلى تعيين سلك تعيين بك يقوم الأول مقام مكة كبدوسا مسجد. يعني بيش مسجد النبي بمسجد الأقصى جي دبك مسجد الحرام هربك جيوان قبل. ويقوم أحدهما مقام الآخر قدس والمدينة كبدوسا في أحد وجهين. ساعة الروضة ثالثا زاد قول الشيء أنه يقوم أولهما مقام الآخر دون عكس. دون عكس. على كالصحيح. أما مدينة كبدوسا قدسي قدسينا كبدوسا مدينة. كالصحيح في نذر الاعتكاف لنذر الاعتكاف داشي بيجي أدي القدسي بك المدينة كاتبة بيجي أدي المدينة بك القدسي كاتبة. تمام. وتقدم في كتابه كتاب اعتكاف ده حديث الشيخين لا تشد الرحال إلا إلى ثلاثة مساجد جامعة كعبة مكة مدينة وقدس. وحديث إمام أحمد صلاة في مسجد هذا أفضل من 1000 صلاة فيما سواه إلا المسجد الحرام، وصلاة المسجد الحرام أفضل من 100 صلاة في مسجد هذا. أو نزل صوما مطلقا. أما بجل سليم ربا روشي بقرأ تيوم روشي بقرأ تماما لأنه أقل ما يفسد بالصوم. أم عندك بكي تكتمي بروشي روشي. أو أيام مجمعي بيجا فثلاثة ذكره الإمام. أو نذر صدقة بجال نزل بعد الصدقة يبدو بما أي في أي شيء كانت شبه بربه مما يتمول شيء بما كدانقين ودونه وكي كاف كيف دانق تقول شيء سيدا؟ دانق بريه. أو نذر صلاة فركعتان أقل واجب من أجل مشي ركعة. تمام. وفي قول ركعتين شيء وتركعة أقل جائز منها. فعلى الأول سر قبل الأول يجب القيام فيهما وهذا ركعتا مع القدرة عليه ولا قيام. وعلى الثاني كنت ركعت فيها لا يجب فيما يأتي به لا واجب القيام. شفتي قلت هذه المشك ولا قلت هذه المشك. أو نذر عتقا فعلى الأول المبني على واجب الشرع عليه واجب الشرعي كما السري رقابة كفارتين عبد كل كفارة. نعم. سواء بأن تكون مؤمنة سليمة من العين. وعلى الثاني قول الدنيا المبني على جائز الشرع عليه رقبة فتصدق بكافرة معينة. وترجع عبد يازر رقبك يازر ستيك يازر يقول آذر كافر كذا ستيك يقول نقول إلا جرام مسلمان. قلت الثاني القول كما رقبة مطلقة أظهر والله أعلم. رجعه في الروضة أيضا أديك سترسكية الروضة دا. يعني جرا كولا بده. كولا يا ما كولا مسلمان بكافر بجري. من. أو نذر عتق كافرة معينة. يعني دبردا أظلم دبردا قولي إمام الشافعي وأبي حنيفي دبي مسلمان بكافر بفرقناك كإمام الشافعي إلا لسه مسلمان كي ذكرنا وصار. اشتهت شيدا إلى كي شافعي كفار مفرد جرا مسلمان بقى حنيفية شافعية ذاتنا مسلمان يقول. عين مالك. أو نذر عتق كافرة معيبة. مالك. كافرة عيب نار أي جاءت كافرة يكي بعيب كيف تبين. مالك. فإن عين ناقصة بولا أطلانكته بمل تعين. كما تعالى قتال بعيب. تمام. أو نذر صلاة قائمة نتل كان بياتي المشكل لم يجد قاعدة. تمام. بخلاف عكسه نزل كذب ونشتين مش كش كتير مش كتير أي نذر الصلاة قاعدا فتجوز قائما. تمام. أو نذر طول قراءة الصلاة أو سورة معينة بجوية تبارك بخينا. أو الجماعة أو الجماعة لأنه طاعة. وصحيح انعقاد النذر بكل قربة لا تجب ابتداء. أو تخيرك سلمت نفر من الخد بكذا. كعبادتي كعيادة لمريض. تمام. وتشييع جنازتي والسلام. وتشييع جنازتي فلان كان بدي السري بيري نزل بعد كلمة جنازة فلانياوي. تمام. والسلام ثم لأن الشارع رغب فيها خيري دا قربتي دا تشويقي كريه فهي أفتشتي خيري كالعبادة كالعبادة. والثاني قولي ديا قال قلتها ليست على وقتها القربة نشر وطا عبادتي. شو يعني؟ ليه؟ ليه قربات؟ إيه؟ هاري شريكي دي بابا خشي في ها؟ هاري شان مزل وانجي قربات. ها ها يعني كا نذر بك تنذر دبان نابا تقولي لي خولي دا ودي عبادتي اللي وطاعتي اللي نابا أما تقولي إجابة. بله أصابكم الله خيرا كثيرا بس أظن.